اور بے انت دعائیں دے بدلے وچ ایہا منت لا تیݙے پیر چموں۔ واہ واہ۔ میݙا ساگر سئیں اسمان کنوں ذرا بھوئیں تے آ تیݙے پیر چموں۔ واہ واہ۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت سب ٹھیک ہے؟ میں تہاݙا اپݨا میزبان سنگر عبدالغفار کنوں تے تساں ݙیہدے پئے ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق۔ جی دوستو، ٻہوں دور کنے سفر کر آئن ساݙے پیارے دوست جناب مہر شاہد سیال صاحب۔ اساں انہیں کوں اپݨے یوٹیوب چینل سرائیکی رونق تے welcome آہدے ہیں۔ جی بہت شکریہ ملک غفار کنوں صاحب، میں تہاݙا شکر گزار ہاں کہ تساں میکوں ایں قابل سمجھے اور اتنا ہک میکوں عزت ݙتی وے، رتبہ ݙتے وے۔ تاں دوستو ماشاءاللہ اتھوں اساں سفر کیتے، صبح صبح نکلے ہیں کہ اساں جمعۃ المبارک سندیلہ شریف ادا کرݨے۔ تاں ماشاءاللہ میݙے کٹھے میݙے کزن ہن مہر مرید سیال صاحب، اور ماشاءاللہ پروں تہاکوں سامݨے نظر آندے پئن ملک حسنین مڑل صاحب۔ اساں تریہے بھرا، یعنی کہ ترائے بھرا کٹھے آئے ہیں اور ماشاءاللہ اساں ہݨ جمعہ وی ادا کرݨے، جمعے the time نزدیک ہے۔ تاں بھائی ہوݨی آکھے تھوڑا جیہاں ساݙے نال یوٹیوب دے اتے ساݙے کٹھے آ ونڄو۔ تاں ماشاءاللہ غفار صاحب دے اساں بے حد شکر گزار ہیں، اللہ انہیں خوش رکھے۔ تاں مزید تہاݙے نال ڈسکس کریسوں۔ جی دوستو، ٻہوں ہی اساں شکر گزار ہیں جناب مہر شاہد سیال صاحب دا۔ ماشاءاللہ سفر کر تے آئن اور ٻہوں دلی خوشی تھئی ہے، ساݙے خاطر قیمتی ٹائم کڈھے نے اور بھائی ہوݨی دا وی ٻہوں شکر گزار ہاں میں۔ جی دوستو، ماشاءاللہ ٻہوں خوبصورت موسم بݨیا کھڑے، ٻی ڳالھ کائنی، وی آئی پی موسم بݨیا کھڑے۔ تاں ہیں خاطر اساں آکھے سے کیوں نہ اساں ہک خوبصورت محفل بݨا گھنوں۔ اور ماشاءاللہ ٻہوں خوبصورت محفل بݨ ڳئی ہے۔ ساݙے وسیب دے فخر، ساݙی جان، ساݙے ماݨ، ساݙے فخر جناب سرائیکی شاعر سجاد ساگر صاحب تشریف گھن آئن، اساں انہیں دے ٻہوں شکر گزار ہیں اور اپݨا قیمتی ٹائم ݙتے نے۔ انہیں کنے اساں اڄ سݨدے ہیں انہیں دی پیاری جئی خوبصورت شاعری، او سݨدے ہیں سجاد ساگر صاحب کنے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ سارے دوستاں کوں سلام تھی ڳیا۔ اور سارے دوست چینل ݙیکھݨ والے سارے کوں میݙا سلام تھی ڳیا۔ غفار بھائی ٻہوں خوبصورت بندہ ہے۔ تے اوندے بعد جیڑھا نا سارے مختصر جیہاں ایویں اساں اپݨا کلام سݨویسوں۔ سارے دوست وی لنگھ آئن، شاہد بھائی ہوݨی، انہاں دی کمال مہربانی ہے جو قیمتی ٹائم ݙتے نے۔ ہر کہیں دا اپݨا وقت قیمتی ہوندے۔ کمال مہربانی انہاں دوستاں دی۔ میں ݙوہڑا ہک سݨویندا پیاں۔ ضرور، ضرور۔ ارشاد۔ شاہد صاحب۔ توجہ ہے سائیں۔ ساݙی ناشکری دے بعد وی او ساݙے عیب کجیندے نئیں پچھدا۔ واہ واہ۔ ساݙی ناشکری دے بعد وی او ساݙے عیب کجیندے نئیں پچھدا۔ ساݙا تقویٰ بس ساݙی سوچ ایہا، ساݙا ذہن منیندے نئیں پچھدا۔ اوئے ہوئے۔ نئیں پچھدا مومن کافر کوں آزمائشاں ݙیندے نئیں پچھدا۔ واہ واہ۔ جے پچھدا ساگر پچھ گھندا، ہن لوک ݙریندے نئیں پچھدا۔ واہ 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 ساگر صاحب، واہ واہ، کمال، ماشاءاللہ۔ مہربانی سائیں۔ اوہے قہر کریندے نئیں تھکدے۔ واہ۔ جیڑھے نہ سݨ قہر توں چڑدے ہن۔ واہ واہ۔ اوہے قہر کریندے نئیں تھکدے، جیڑھے نہ سݨ قہر توں چڑدے ہن۔ واہ۔ ہن چڑدے کئی ہیں لفظ کنوں، ہن ماکھی زہر توں چڑدے ہن۔ واہ واہ۔ اڄ خود او نہر نظردے ہن، جیڑھے لیلے نہر توں چڑدے ہن۔ ہاں۔ میکوں ساگر اڄ آ سدھ پئی اے، کیوں جنگل شہر توں چڑدے ہن۔ واہ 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 واہ، کمال ساگر صاحب۔ اساں کون ہیسے؟ ہاں۔ اساں کیا ہیسے؟ ہاں۔ ساکوں عرصے بعد سنڄاݨ ملی۔ واہ واہ۔ اساں کون ہیسے، اساں کیا ہیسے، ساکوں عرصے بعد سنڄاݨ ملی۔ واہ واہ۔ ساکوں ککھ مل پئے، ساکوں لکھ مل پئے، ساکوں پتھ مل پئے، توݨے پاݨ ملی۔ واہ واہ، واہ واہ۔ اور ملی سیت نہ ساکوں کہیں جا تے، تیݙی سک ساکوں چھک تاݨ ملی۔ واہ واہ۔ ہیں ڳالھ اچ ساگر کوئی شک نئیں، ساکوں زندگی تیݙے کاݨ ملی۔ واہ واہ واہ۔ کمال، کمال۔ واہ واہ۔ مہربانی مرشد۔ واہ ساگر صاحب، واہ۔ ایویں لاتھے نہ زنگلیج ونڄوں، ساکوں پیریں پا تیݙے پیر چموں۔ واہ واہ۔ ایویں لاتھے نہ زنگلیج ونڄوں، ساکوں پیریں پا تیݙے پیر چموں۔ واہ۔ لب سکدے پئے ہن سالیں توں، ہک وار ولا تیݙے پیر چموں۔ واہ واہ۔ اور بے انت دعائیں دے بدلے وچ ایہا منت لا تیݙے پیر چموں۔ واہ واہ۔ میݙا ساگر سئیں اسمان کنوں ذرا بھوئیں تے آ تیݙے پیر چموں۔ واہ واہ۔ یوٹیوب دی سنگت دی نذر ہک ݙوہڑا کر ݙیسو، کیویں پتھر پاݨی نہیں تھیندے۔ بسم اللہ مرشد۔ تساں کیڑھا ݙوہڑا ݙتے ہوئے؟ کیویں پتھر پاݨی نہیں تھیندا۔ اے سݨا۔ واہ۔ کیویں پتھر پاݨی نہیں تھیندے۔ آہا۔ تیکوں کئیں آکھے روہ ݙلدے نہیں۔ جی ہاں۔ کیویں پتھر پاݨی نہیں تھیندے، تیکوں کئیں آکھے روہ ݙلدے نہیں۔ واہ، شاعر نے سݨا ہے۔ جیڑھے رلدے ہن او رلدے ہن، جیڑھے رلدے نہیں او رلدے نہیں۔ واہ واہ۔ جیڑھے جلدے ہن او جلدے ہن، جیڑھے ٹھردے ہن او جلدے نہیں۔ واہ۔ جیڑھے ولدن ساغر ویندے نہیں، جیڑھے ویندے ہن او ولدے نہیں۔ واہ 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 ساغر صاحب، واہ۔ کمال۔